کہیں کوں کنجر آکھݨا، کہیں کوں آکھݨا ٻڈھی گھوڑی لال غم۔ ٻڈھے ٻڈھے بندے اگر او اݨ پڑھ ہن، کہیں ڈرامے تے، کہیں جھمر تاڑی تے لڳے ڳئے، سمجھاوݨ دا ہک طریقہ ہوندے۔ بے شک۔ حریص بندے دی طبیعت رڄدی نہیں، بھاویں جتنا پیسہ چوکو۔ سنھی کندھ دے گوگے کھڑدے نہیں، بھاویں منگلیاں نال ٹھوکو۔ او لُٹھی ٻکری رڑھ توں رہندی نہیں، تے بھاویں مارو تے بھاویں ٹوکو۔ عادت جو بری ہے۔ لُٹھی جو تھئی۔ تے جیڑھی زبان بندے تے ہلی ہوئی ہے، رکݨا کیا؟ لُٹھی ٻکری رڑھ توں رہندی نہیں، بھاویں مارو تے بھاویں ٹوکو۔ اکرم دی ڳالھ یاد رکھائے میݙے یار سیاݨے لوکو۔